سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمري نمو سلامتنا تقبلوا كبرات تختاتلتي نايزا شانل زيناتات سبورت حزنا قريبنا لنا اقدمنا جن اناتاتكم شير لايك سبسكرايب بمقبار كتحبرونا نلابو سنة مكتتالم دهاي إيرتراوان أب أولمبيك طوكيو كلتشحن عسران اتساتف زلها قراويت غانتا أتلتيكس إيرترا علت شوعتن شومونتن نحسة مالت قرام من سنبتن كلتناي ماراتون ولدرات كتكايد مدلاوات أتصافيفا كم زلا تفليت أب طوكيو زلو أسلت انتها قراويت غانتا أتلتيكس إيرترا آتو ليفينغستون أبراهامن آتو إسياس أسفاون إزوم أتليتات أبصبوق منا كم زلو بمحبار إيرترا نايك المحجز نبرا وزئيت زيتا ما حيشلو أبنت كم زيلا ستأمانتي قلصوم عبزناي ماراتون وددر إيرترا بخلطي صوتايا كتساتف تقريبا زلام بزمسرتا نايدق تبعتي وددر ماراتون أتلت عقبة كبروم قويتو كفلن يوهانس قبر قرقشن ساتفو كخونون كلو أتليت نازريت والدون كخب تسفا قابرن دم نايدق أنستي وددر ساتفا كخونين أتليت عقبة تسقايون نايدق تبعتي وكم تتقبابق أتليت كوينو تداليلوم بمسرت تواتي زلو نايت صوتا ساليدا قدام شوعتا نحاسة أتليتات نازريت والدون كخب تسفا قابرن أبتي 42 كيلومتر زشفن وددر أب كتما سابورو كوغوياين قواسالاسان حدن عمت أتليت نازريت والدو حانتي كاموكرات إيرتراوان أتليتات يام إذا أتليت أبزا حلفو شمونتا عمتاتا وددرات أولمبيك نمئتاو زكايدو تسعر كسلت أكم زيك علي فلت نسا أبتشعن عسر تخلتن حات رحقت قويايتا بزنبرتلو قزي أمنا شحن 500 متر وددر بسلاسان 5 مايكرو كاليت كابت كتما لندن زأنقدتو وددر أولمبيك كامئتاو تساناخيلايم أب كلتشحن 16 وننتخونه أب 10,000 متر ناب أولمبيك نمئتاو أب زقبرتو وددر بسلاسان حدن كاليت نابريو كام مخاطر يفايم إنه لو معمت قنا أب تزخبدا مخانو زئمنلو وددر ماراتون ناب أولمبيك زئتوا قزي رخيبا درون وددرات كايدالام إذا أتليت قد مزنايلو متصوتا أب زهبوتو حبريتا أولمبيكاويت أتليت نمخان ناي وترو حلميو دحر نويح كأ إنه رخيبيو كاب زعب بكبري لن كتبل تقلت أتليت نازريت والدو قدمينا وددر ماراتون مئتاوا أب تراك أب حتصر حقة ودادر كم زنبرتي فلت إذا أتلت ناي 400 متر ناي 21 كيلومتر ناي 25 كيلومتر ناي 30 كيلومتر ناي ماراتون هاقراو كبرو وسنج أبيت أزل أتليت يام إذا أتلت ولا قان نويح عمتات ناي تراك أتلت انت نبرت أو وددر كروس كانترون بزح قزينا هاقراويت غانتا أتلتيكس إيرترا وكيلات ودادي رايم نقابلنا تاب كلتشحن 15 أب تشاينا أب استخايدة وددر كروس كانتري مالي هاقراويت غانتا أتلتيكس إيرترا وديا مبل 11 ترتا كم زحازت مزاقبت نايزا أتلتي حبروم أتليت نازريت والدو أب كتشحن 18 كتما فالنسيا أبز أنقدتو شامبيون فرق ماراثون عالم دحر مستافة أي أقارة 4 كيلومتر كوغويا كم زخلا بمردع نا ماراثون كسقر مريت أب تشاينا نايفة لما وددرا دحر مكيادا خاء بقطتا أب بيروت ماراثون تودادي رام إذا أتليت أب سالساي درجة حزاز ودأتلو وددر كلتا 24 قزي أب اسم مزقابا نتن النوح عمت بأولمبيكاويت أتليت نبات هاب تماريام تتحيزو زنبرا كبرو سنكا سيرام أتليت نازريت والدو أب كلتشحن 19 أب دوحة قطراب استخايد الشامبيون أتلتيكس عالمون أو وددر ماراثون إيرترا وكيلاتا من بارا أيرسعن إذا أتليت ولاقو أو وددر ماراثون جولد كوست أستراليا بخلت 19 قزي دقي ما سالساي درجة حزات صوتا أنت ودقت بعصر شدشة قنبت كلتشحن 21 قنا أم ميلانو ماراثون نتأقدما بعلا زحزوتو هاقراوي كبرو وسنكتا محايشوكي إلايام أتليت نازريت والدو أب زناي كتما ميلان ماراثون كلت 28 قزي بمهراميا كال إزغلت أفها قراو قزي أمزقيبان بزخانت ننويح اوان بحيال تعر استتصبيتو مينيما أولمبيك رخيباتهم أتليت نازريت والدو أبزنايلو موددر ماراثون ننويح عمتات بهاقان مسمار دلوت كم زلايا اتقلت
أبزنايلهم وددر أبغني أتلت نظرة ولدو كوينا اتودادر كال أتلت كخوب تسفا قابرام إذا أتلتون أبحث إرحقتنا نويح جزيد حر مجايا نا وددر ماراثون أتي الزلام أتلت كخوب تسفا قابر كاكل تشحن 15 شنات حذاء مالها جراويت جانتا أتلتيكس إرترا وداك تودادر جميرام إذا أتلت هبتعمت هبقطمات ملا أفريقيا أو وددر فرق ماراثون رابعي ترتحيزات صوت أكم زود تاير السعن أب كلتشحن 17 أب شامبيون كروس كانتري أب كامبالا يوغندا أب كلتشحن 18 كا أب شامبيون فرق ماراثون عالم فالنسيا اسبانيا نهاجرا وكيلات وداديرام قال 27 عمت أتلت كوخب تسفا قبر أو وددر ماراثون فلما أب كلتشحن 17 أب تشاينا هينجي شو ماراثون توداديرا كلتا 39 16 جزي أمز جيبام ناب هاجر بورتغال كيدا أب بورتو ماراثون وددر أب زكايدة تلخا نتأقدم زمزجبوت جزي بأستر 6 دقائق محياش كلتا 33 10 ناولك أزبلت الجزء سنيرام إذا أتلت أبتي بهاجراوي أولمبيك كوميتن هاجراوي فدريشن أتلتيكس إيرترانس تستحز بروجكت أولمبيك طوكيو دحر مئتاوا ميني مانايز وددر نممصأنا ميلان ماراثونيا أمريحام أبتو وددر كأنا ناولك أزبلت الساعات بأستا 5 دقائق بمحياشن كلتا 28 37 جزء بمهرامن ناب أولمبيك طوكيو زئتوا ميني ما أمزجيبام إذا جزء كال أيزغلت أفنا إيرترا ناي ماراثون جزي كوينو تمزجيبلهم إذا أتلت أبزنايلهم وددر كل مدلاوات أتصافيفا كم زلا التحبر أتلت كوخب كن مزنايلهم وددر أبزهابتهم مبرهي نلعل 4 أوارح مدلاوات غيرنا لنا ولا قانا مجمرات مكرونا يخون كلت إيرتراوان بحبار كونغوي عب فنانيو بلوص وصيت كان مزجب كأزك على ناخن قبرينا كتبل تجلس أتلت كوخب تسفا قابر لومين خال أجزاء أب جابان ناي ماراثون وددر التكايد زلا إيرترا أو وددر أولمبيك لومين فلما أجزاء أم ماراثون بخلت تدق أنستيو اتساتف زلام هاجراويت جانتا أتلتيكس إيرترا أبزناي لوم عمت وددر أولمبيك أم ماراثون دق تبعته بملوك قصريات وكل زلا أبز وددر زلو أتليتات بلوس جزا زونون بمخانم تتأمت تخجبرهم كيلو لوم نأبنت أتلت عقبة كبرهم هاجراوي كبر وصل ماراثون حزول أتلتيوم إذا أتلت أتحس كلتا شحن 20 أب اسبانيا أب فالنسيا ماراثون كلتا 53 جزي دحر مهراميو هاجراوي كبر وسن كتشبت كيلوم إذا أتلتا كلتا شحن 19 فلما جزي أب ليزبن ماراثون 4 كيلومتر جويوم أب توددر كلتا 11 جزي هاريموم قدمي هاجراوي كبر وسن ماراثون محزو أتلت عقبة أب جابان كلتا 43 جزي هاريموم مبارون سندات نايت أتلتا ملكتوم أقدمو تقراداماي بشكلتا كلب زوادو بزنبر أتلت عقبة كابت الرنايز عمتات حيزيون وددر أولمبيك كدالو صنيحوم أبز وان كأب صبوك منا كمزلو أسلت أنيو إسياسي حبرم أتلت عقبة كبرم أبزنايلو عمت وددر أولمبيك كابتم 10 زبالت أنا ولكم ساعة زلوهم أتلتاتيو إذا أتلت لومين فلما جزيو مالي هاجراويت جانتا أتلتيكس إيرترا زلب زلوم أب كلتشحن 17 إيرترا وكيلو أب دوحة قطر بستخايد الشامبيون أتلتيكس عالم كلتا 17 ساعة زمزقبة أتليت يوهانس قبرة قرقشون كالت تتأمات أتليت نايز وددريوم إذو مكور مخانو زئمنلو أتليت أب كلتشحن 16 أب برلين فلما قزي أب زكايدو ناي ماراثون وددر كلتا 48 قزي يوامز جيبون أب كلتشحن 19 دقيمونا برلين ماراثون أب استملسلو جن نايولكو ساعتنا أب كلتا 26 قزي كم محايش شوكي اليوم أتلت يوهانس لومين مجمرة جزء يكونن أب جابان ناي ماراثون وددر زكايد زلوم أب كلتشحن 17 أب طوكيو ماراثون وددرو بخلت 14 جزء ودي وكم زنبرة أير السعن إذا أتلت قدم أتلت عوبة كبرم بخلت 18 جزء هاجراوي كبر وسن ماراثون حيزو كم زنبرة يفلت التجزء خاكسا حج كال أيزقلت فهاجراوي ناي ماراثون جزء كوينو تسني دلوم سالساي أو وددر ماراثون أولمبيك طوكيو زودادر إيرتراوي أتليت قويتهم كفليوم إذا أتليت لو معمت نخال أجزيو أو وددر أولمبيك ساتف زلوم نشتحون أولمبيكاوي أتليت يوناس كفلة زخونة أتليت قويتهم كفلة أب كلتشحن 16 أب أولمبيك ريو أمني 10 متر إيرترا كم زوكلة أير السعن إذا أتليت كلتشحن 10 تنات حزيو أم ماراثون صايت أكسر رح جميروم لو معمت أب هامبورغ ماراثون كلت شومون تشو عتا جزي بممزقاب
ምርካቡ ከዓ ኣቃልቦ ክረክብ ክኢሉ እዩ ኦሎምፒካዊ ኣትሌት ጎይቶኦም ክፍለ ኣብዚ ናይ ሃምቡርግ ውድድር ምስ ከም በዓል ኬንያዊ ኤሊውድ ኪፕቾጌ ተወዳዲሩ ሳሳይ ተርታ ክሕዝ ምኽኣሉ ካብ ዝተፈላለዩ ወገናት ንኣዳር ረኺቡ እዩ ኣብዚ ናይ ጽባሕ ሰንበት ውድድሩ ከዓ ምስ ዝወናነ ዓለማዊ ክብረ ወሰን ማራቶን ዝኾነ ኬንያዊ ፊት ንፊት ክራኸብ እዩ ሃገራዊት ጋንታ ኣትሌቲክስ ኤርትራ ሎሚ ቀዳም ብዘይካ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ማራቶን ውድድር ኣብ 10,000 ሜትርን ካልእ ከቢድ ውድድር ክህልዋ እዩ ኣብዚ ርሕቀት ኣትሌት ዶልሺ ተስፉያ ክትሳተፍ ኣትሌት ዶልሺ ናይ ዝርሕቀት ሃገራዊ ክብረ ወሰን ሒዛ ዘላ ኣትሌት እያ ኤርትራውያን ተቐማጦ ኣሜሪካን ካናዳን ቅድድም ብሽክለታ ከካይዱ ይቀራረቡ ኣብ ኣሜሪካን ካናዳን ዝቕመጡ ኤርትራውያን ተቐዳደምቲ ኣካየድትን ደገፍትን ኣፍቀርትን ቅድድም ብሽክለታ ዝነበሩ ማሕበር ቅድድም ብሽክለታ ኤርትራውያን ሰሜን ኣሜሪካ ብዝብል ስም ማሕበር ተጠርኒፎም ዕለት 13-14 ነሓሰ ኣብ ዋሽንግተን ዲሲ ውድድር ሰሪዖም ከም ዘለዉ ካብቲ ማሕበር ብግዚያዊት ኮሚቴ ኮይኖም ዘካይዱ ዘለዉ ኣባላት እቲ ማሕበር ዝተረኸበ ሓበሬታ ኣፍሊጡ እዚ ማሕበር ብወግዒ ኣብ 2019 ዝተመስረተ ኮይኑ ንመጀመርያ ግዜ ኣብ ወርሒ ነሓሰ 2019 ኣብ ዋሽንግተን ዲሲ ውድድር ከም ዘካየደን እቲ ውድድር ብፍሉጣትን ሓያላትን ተቐዳደምቲ ዝነበሩ ህልኽ ብዝመልኦ ኣገባብ ከም ዝተዛዘመን ዝበፅሓና ሓበሬታ ወሲኹ ይገልጽ ኣብ 2020 ድማ ብምኽንያት ዝነበረ ናይ ኮቪድ-19 ድሩት ምንቅስቓስ ንኹሉ ዝጠርነፈ ውድድር ኣይሰራዕ እምበር ብነበርቲ ዲሲ ቨርጂኒያን ሜሪላንድን ካልኣይ ዓመቱ ውድድር ተሰሪዑ ተዘኪሩ ከም ዝወዓለ ተሓቢሩ ተሰሪዑ ዘሎ ውድድር እምበኣር ኣብ ሰለስተ ምድብ ዘጠቃለለ ኮይኑ ኣብ ርእሲኡ ህፃናት ናይ ቅድድም ብሽክለታ ስምዒት ንኽሓድሮም ንምግባር ናይ ህፃናት መደብ ተሰሪዑሎም ኣብ ቀዳማይ መደብ ዝወዳደሩ ኣብ ጽቡቕ ቁመናን ንጡፍ ልምምድን ዘለዉ ኮይኖም ተቐዳደምቲ ዝነበሩ እዮም ኣብ ካልኣይ መደብ ዝስርዑ ምስ ቀዳማይ መደብ ንኽንወዳደር እኹል ልምምድን ምድላውን ኣይገበርናን ኢሎም ዝኣምኑ ኣብ ሳልሳይ መደብ ድማ ውድድር ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ውድድራት ንዝተዓወቱ ሽልማት ተዳሊሎም ኣብዚ ናይ ሎሚ ዓመት ዝግበር ዘሎ ውድድር ዝሳተፉ ተቐዳደምቲ በቲ ማሕበር ዝተዳለወ ቅጥዕታት ስለ ዘሎ ዝኾነ ኤርትራዊ ወይ ኤርትራዊት ኣብቲ ውድድር ዝሳተፍ ኣቐዲሙ ክምዝገብን ቅጥዒ ከማልእን ከም ዘለዎ እቲ ማሕበር ሓቢሩሎም ዕለተ ውድድር 13-14 ነሓሰ ኮይኑ ሰዓታትን ቦታን ውድድር ድማ ብቐጻሊ ክሕበር ምዃኑ እቲ ሓበሬታ የረድእ ቀንዲ ዕላማ ናይዚ ውድድር ኣብ ዝተፈላለየ ስቴታት ሰሜን ኣሜሪካ ዝነብሩ ቤተሰብ ቅድድም ብሽክለታ ኤርትራ ንምርኻብን ምትሕቑቓፍን ብዛዕባ ዝሓለፈ ህይወት ቅድድም ብሽክለታ ኤርትራ ንምዝካርን ምዃኑ ይሕበር ዓርብን ቀዳምን ድሕሪ ውድድር ንኣባላት ማሕበር ስፖርታዊ ዝኸይድ ናይ ቡፌ ድራር ተዳልዩ ከም ዘሎ ከምኡውን ኣብቲ ውድድር ንዝተቐዳደሙ ኩሎም ናይ ተሳታፊ ሰርቲፊኬት ከም ዝዕደልን ቀዳም ምሸት ድማ ተሳተፍቲ ናፍቆቶም ዘውፅሉ ናይ ምዝንጋዕ መደብ ተዳልዩ ከም ዘሎ ተሓቢሩሎም እዛ ሓበሬታ ነዚ ማሕበር ብግዚያዊ ኮሚቴ ኮይኖም የካይድዎ ካብ ዘለውን ነዚ መደብ ዘዳልውን ዘዋሃዱን ካብ ዘለዉ ኣባላት ማሕበር ከም ዝረኸብናዮ ንሰማዕትና ንሕብር ተወሰኽቲ ዜናታት ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኣሜሪካ ኣብ ውድድር ኦሎምፒክ ቶኪዮ ነሓስ መዳልያ ድሕሪ ምዕታራ ፕረዚደንት ሃገር ዝነበረ ዶናልድ ትራምፕ ነታ ጋንታ ዘሊፉ ትራምፕ ብመገዲ ናይ ትዊተር ኣካውንቱ ኣቢሉ ኣብ ዝሃቦ ሓበሬታ እተን ስፖርታውያን ደቂ ኣንስትዮ ሕሉፍ ፖለቲካዊ ኣረኣእያ ብዘለዎም ዝዓበዱ ፀገማውያን ጉጅለ ሰኸራ ምዃነን ድሕሪ ምጥቃስ ካብ ፖለቲካ ነፃ ኮይነን ኣብ ስፖርት ጥራይ ዘድህባ ነይረን እንተዝኾና ኣብ ክንዲ ነሓስ ወርቂ ክዓትራ ይኽእላ ከም ዝነበራ ወቂሱ ብሕጂ እውን እዛ ሃገራዊት ጋንታ ቦቶም ዕቡዳት ክብል ዝገለጾም ፀገማውያን ፖለቲከኛታት ክሳዕ ዝተመርሐት ዘሕብን ዓወት ከተመዝግብ ከም ዘይትኽእል ኣተሓሳሲቡ እታ ጋንታ ንኣውስትራልያ ብምርታዕ ተዓዋቲት ነሓስ መዳልያ ኮይና ኣስቶን ቪላ ኣብ ዘንዛ ሓለፋ ሰለስተ ናይ ፀወታ ወቕትታት ልዕሊ ዝኾነት ካልእ ኤውሮጳዊት ክለብ ኣብ ተፃወቲ ወፃኢታት ከም ዝገበረት ተሓቢሩ እዚ ከዓ እታ ኣብ ፕሪምየር ሊግ ኣብ ማእከላይ ደረጃ እትስራዕ እንግሊዛዊት ክለብ ልዕሊ ዩናይትድ ባየር ሙኒኽን ሪያል ማድሪድን ኣብ ተፃወቲ ገንዘብ ኣፍሲሳ ማለት እዩ እዛ ናስፍ ሳዊረስ ብዝተባህለ ቢልዮነርን ዌስ ኤደንስ ብዝተባህለ ካልእ ኣፋርን እትውነን ክለብ ኣብ ዝክራማት ዝጥራይ ንሰለስተ ተፃወቲ ማለት ኒኤሚ ቡንዲያ ዳኒ ኢንግስን ሊዮን ቤይልን ምምጻእ ብድምር 95 ሚልዮን ዩሮ ወጻኢታት ከም ዝገበረት ይዝሕበር ኣብ ዘንዛ ሓለፋ ሰለስተ ናይ ፀወታ ወቕትታት ድማ ብድምር 330 ሚልዮን ዩሮ ኣብ ዕድጊ ተፃወቲ ኣባኺናላ ክልቲኦም ወነንቲ ናይዛ ክለብ ብድምር 12.2 ቢልዮን ዩሮ ሃብቲ ከም ዘለዎም ይንገረሎም
جاك غريليش ኣብ ዝቕንያት እዚ ካብ ኣስቶን ቪላ ብ100 ሚልዮን ፓውንድ ናብ ሲቲ ክሰጋገር ብምኽኣሉ ኣብ ታሪኽ እንግሊዛውያን ተጻወትቲ እቲ ዝኸበረ ተጻዋታይ ተባሂሉ ስሙ ኣብ መዝገብ ክሰፍር ክኢሉሎም እቲ እንግሊዛዊ ምስታ ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ዘውዲ ፕሪምየር ሊግ ዝደፍእ ሲቲ ን6 ዓመታት ክጻወቱ ክታሙ እምቢሩ ዘሎ ሰሙናዊ ድማ 230,000 ፓውንድ መሃያ ክኽፈል እዩ ግሪሊሽ ምስ ኣስቶን ቪላ ሓድሽ ውዕል ድሕሪ ምኽታሙ ኣብ መበል 11 ወርሒ ነታ ጋንታ ዝገድፋ ዘሎ እዚ እናከፋፈለ ዘጥቅዕ ተጻዋታይ ንመስመር መጥቃዕቲ ሲቲ ተወሳኺ ሓይሊ ክኾኖ ምዃኑ ከሎ ጌና ተኣሚኑሎም ቸልሲ ነቲ ናይ ቅድማት ቃዓይ ዝነበረ ናብ ዝእዋን ምስ ኢንተር ሚላን ኮይኑ ማራኺ ብቕዓት ዘርኢ ዘሎን ቤልጂማዊ ጥቃዓይ ሉካኩ ኣብ ዘን ዝቕፅላ 24 ሰዓታት ብ95 ሚልዮን ፓውንድ ከተፈርሞ ተዳልያ ምህላዋ ኣፍሊጣ ቸልሲ ንዝተፍልጥ ዘላ እቲ ኩዕሶ እንተሒዙ ፈፂሙ ዘይምሕር ምዃኑ ዝግለጸሉ ጥቃዓይ ኣብ ዝክራማት ዝካብታ ጋንታ ወፂኡ ናብ ቸልሲ ከምራሕ ከም ዝደሊ ንኣሰልጣንታ ጋንታ ሲሞኔ ኢንዛጊ ብወግዕ ድሕሪ ምንጋር እዩ ቸልሲ ዋላ እኳ ኣብ ተፈለማኑ ሉካኩ ንምውናን ንኢንተር 5 ሚልዮን ፓውንድ ክትቅርበላ ኣብ ርእሲኡ ድማ ማርኮስ አሎንሶ ብነጻ ከተግዝማ ሕቶ ቀሪባ ተነበረት ኢንተር ሚላን ግን ክትቅበሎ ይከኣለትን ስለዝኾነ ድማ ቸልሲ እንደገና 95 ሚልዮን ፓውንድን መጠኑ ዘይተነጸረ መቆሽሽን ብምቕራብ ኣብ ዘን ዝቕፅላ 14 ሰዓታት ናብ ሜዳ ከተሰጋገሮ ወጢና ዘላ ኢንተር ድማ ነዚ መጠነ ገንዘብ ዝዓይና ከም ዘይተሓስየሉ ይግለጻሎ ኢንተር ዝሓለፈ ዓመት ስፖርት ዘውዲ ሴሪአ ንኽደፍእ መሪሕ ግደ ዘበርከተ ሉካኩ ቅድሚ 10 ዓመታት እዩ ንቸልሲ መበል 18 ዓመት ዕድሚኡ ተጸምቢሩዋ ነይሩ ምስ ኣነዊሕ ከይጸንሐ ግና ናብ ኤቨርተን ተሸይጡ ቅድሚ ናብ ዩናይትድ ምስጋሩ ድማ ቸልሲ እንደገና ብ75 ሚልዮን ፓውንድ ካብ ኤቨርተን ክትዕድጎ ፈቲና ነይራ ሉካኩ ናብ ቸልሲ ክሰጋገር እንተኽኢሉ ሰሙናዊ ልዕሊ 350,000 ፓውንድ መሃያ ክግበረሉ ምዃኑ ተፈሊጡሎ ኣሰልጣን ሌስተር ሲቲ ብሬንዳን ሮጀርስ ንኣከፋፋልታ ጋንታ ጄምስ ማዲሰን ዘጣየቀትሉ ዝኾነት ጋንታ ከም ዘየላ ሓቢሩ ንሱ ነዚ ሕብር ዘሎ ማዲሰን በኣርሰናል ይድለ ከም ዘሎ ዘመልክቱ ሓበሬታታት ኣብ ዝናፈስሉ ዘለው እዋን እዩ እቶም ዝናፈሱ ዘሎ ወረታት ኣርሰናል ነዚ 60 ሚልዮን ፓውንድ ተተሚኑ ዘሎ ተጻዋታይ ኣብ ዝክረምት እዚ ናብ ሜዳ ኤምሬትስ ክትሰጋግሮ ተዳልያ ከም ዘላዮም ዘመልክቱ ኮይኑ ግና ጎደሎ 60 ሚልዮን ፓውንድ ፈጺማ ከም ዘይትለቆ ኣፍሊጣ ዘላ ሌስተር ካብ ኣርሰናል ዛጊ ዝኾነ ሕቶ ከም ዘይቀረበላ ምላሽ ይባትሉላ ውዕሉ ምስ ሌስተር ከብቅዕ ገና 3 ዓመታት ተሪፎ ዘሎ ማዲሰን ሰሙናዊ 100,000 ፓውንድ እናተኸፍለ ዝጻወት ዘሎ ምስታ ጋንታ ሕጉስ ከም ዘሎ ድማ ኣሰልጣኒ ሮጀርስ ይገልጽ ተኸላኸላይ ኢጣልያዊት ክለብ ኣትላንታ ዝኾነ ክሪስቲያን ሮሜሮ ብ47 ሚልዮን ፓውንድ ወጻኢታት ናብ ቶተንሃም ከም ዝተሰጋገረ ተሓቢሩ እቲ ኣርጀንቲናዊ ክታሙ ንምንባር ናብ ለንደን ብነፋሪት ከም ዝበረረ ክፍለጥ ተኻኢሉሎም እዚ ሓለፈ ዓመት ስፖርት ናይ ሴሪያ ኢጣልያ ዝበለጸ ተኸላኸላይ ተባሂሉ ዝተረቑሐ ተጻዋታይ ኣብ ራዳር ናይ ዝሓድሽ ዳይሬክተር ስፖርት ቶተንሃም ኮይኑ ዘሎ ፋቢኒዮ ፓራቲቺ ኣት ይጸኒሑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣትላንታ ነቲ ኣብ ትሕቲ ኣሰልጣን ቶማስ ቱከል ቦታ ሲኢኑ ዘሎ ኣጥቃዓይ ቸልሲ አብርሃም ፍራም ድሌት ከም ዘለዋ ይግለጻሎ ሉካኩ ወይ ኤርሊን ሃላንድ ናብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ እንተመጽኡ አብርሃም ካብታ ጋንታ ክፋኖ ምዃኑ ርጉጽ ኮይኑሉ ኣብ ዘለወሉ እዋን ኣትላንታ ንአብርሃም ናብ ሜዳ ከተሰጋግሮ ዘለዋ ድሌት ልዑል ኮይኑሎም ቸልሲ ዋጋ መልቀቕ አብርሃም ከባቢ 40 ሚልዮን ፓውንድ ምዃኑ ኣነጺራያ ናብ ፒኤስጂ ክሰጋገር ቀሪቡ ክባህለሉ ጸንሐ ኣከፋፋል ዩናይትድ ፖል ፖግባ ነዚ ቅጽል ናይ ጸወታ ወቅቲ ምስ ዩናይትድ ኮይኑ ክጅምሮ ምዃኑ ይሕበራሎ እቲ ፈረንሳዊ ጋንቱ ዝመጽ 14 ነሓሰ ኣንጻር ሊድስ ኣብ እተካይዶ ፈላም ናይ ፕሪምየር ሊግ ጸወታ ምስ ክስለፍ እዩ ዋላ እኳ ፒኤስጂ ነዚ ተጻዋታይ ገና ኣብ ራዳር ኣትያቶ እንተላ እቲ ዩናይትድ ዘቕረበትላ መጠነ ገንዘብ ግን ተቐባልነት ኣይረኸበን ኣሎ ዩናይትድ ንፖግባ ሓድሽ ውዕል ከተፈርሙያ እትደሊ ኮይኑ ግና እቲ ተጻዋታይ ውዕሉ ካብ ምሕዳስ ገና ሓንጊዱ ይዘሎም ዩናይትድ ንጉዳይ ፖግባ ቀልጢፋ ሓደ መዕለብ ክትገብረሉ እንተዘይክኢላ ዝመጽእ ክረምቲ ብነጻ ክትለቆ ክትግደድያ እዚ ድማ ከም ዓብ ክሳራ ክጥመት እዩ ወዱ ንገዲም ተጻዋታይ ቸልሲ ዝነበረ ጀርመናዊ ሚካኤል ባላክ ዝሓለፈ ሐሙስ ንግሆ ኣብ መበል 18 ዓመት ዕድሚኡ ብሓደጋ ምግጫ ብሽክለታ ከም ዝሞተ ተገሊጹ እቲ ኤሚሊዮ ዝተባህለ መንእሰይ ኣብ ከባቢ ከተማ ሊዝበን ፖርቱጋል ኣብ ዝርከብ ናይ ስድሩ መንበር ገዛኡ እቲ ሓደጋ ኣጋጢሞ ክለብ ቸልሲ ድማ ነቲ ባላክ ዝገበረላ ጽቡቕ ውዕለት ብምዝካር ናይ ሓዘን መልእኽቲ ሰዲዳላ ፍትዋት ተኸታተልትና ንሎም ዝብልናዮ ትሕዝቶ ዜናታት ስፖርት ኣብ ዝፈጽምና ለና ሰላም ወሰናይ